اي الله مين مر جاؤنگا دلتا ري. ها جي رهي اسان سان نوابشاهه ۾ هينئر اڌڙ ڪامريڊ مليو آهي ۽ جنهن جو چوڻ آهي ته جيسيتائين مير مرتضيٰ شهيد جي تصوير مان نه ڏسندو آهيان تيستائين مون کي گهر ۾ ننڊ نه ايندي آهي ۽ ان حوالي سان سائين جو اسان ٿورو انٽرويو ڪنداسين. سائين نالو ڇا آهي بابا؟ بابا اڌڙ ڪامريڊ جي مرتضيٰ ڀٽي جي ڪامريڊ آهي. ها. سويل پيو پي سگريٽ. ارشاد کي ارشاد کي ڪر. ڪنڌ مٿي ڪر. وڏيرو ٿي هليو. بناري. ماڻهو چوندا ته توکي جيستائين مير صاحب جي تصوير نه ڏسندو آهين گهر ۾ ننڊ نه ايندي آهي. هي تصوير هي مونکي ننڊ نه ٿي اچي مونکي سوا مونکي ماني مونکي وڻي نه ٿي. ها. مان مير مرتضيٰ کي غلام آ. ها. ٻڌئي نه مير مرتضيٰ چئبو آهي مير مرتضيٰ اهو اسان جو اسان جو وڏو سردار هي اسان جو ڪو وڏو خار سردار هي هن دنيا ۾ هڪ سردار هي سر محمد. نه مير صاحب ته ذات جو ڀٽو هو تون خاصخيلي پوء سردار ڪيئن ٿيو. اسان جو سردار آ نه مير مرتضيٰ سردار آ نه. ليڊر the نه ليڊر. ليڊر the. Leader آ نه. ها. ها پوء تصوير ڏسي پوء. پوء مان تصوير ڏسي ڏسي مان اکين مان پاڻي اچڻ پيا اکين مان ڳوڙها اچڻ پيا. مان ڇا ڪيان مان مجبور ٿيو آهيان مون کي ماني مون کي وڙي نه ڏي وئي مون کي. مان ڇا ڪيان مان مجبور ٿيو آهيان مون کي ماني مون کي وڙي نه ڏي وئي مون کي چاء مون کي وڙي نه ڏي مون کي سگريٽ وڙي نه ڏي مان مجبور ٿيو آهيان جيئي مرتضيٰ ڀٽ سدا جيئي. ٿورو ڪلام ٻڌاء. نه ڪو ٻڪرو گهري ٿي نه ڪي ڪاري گهري ٿي اڄ سردار گهري ٿو نه ڪي ڪاري گهري ٿي مونکي هن سيني نه ارشاد ڏاهي. ارشاد ڏاهي ها. ارشاد واڌ مٿي تي کڏي پيو. گهڻا آهيو؟ پنج ڀائر. ڪهڙا؟ پنج ڀائر. پنج؟ ڇا ڪندا آهيو؟ بس مزوري ڪندا آهيون. تون ڪهڙي مزوري ڪندين؟ مارو بابو ڪندو آهي، مان نه ڪندو آهيان. ته توکي خرچي ڏيندو آهي؟ مون کي خرچي ڏيندو آهي، 150 ڏيندو آهي. 50 ۾ گاڏو هلي ٿو وڃي تنهنجو؟ هلي ويندو آهي، ڳوٺ ڇا ڇا ۾. وٺندو آهين؟ مري سهي پئي کائيندو آهي. سگريٽ پيئندو آهين؟ سگريٽ ته ٻيڙي. ارشاد I love you. تون منهنجو ئي. تون منهنجو ئي ٽڪڙا خاص ديوي. چئو چئو. جي سويل پيو پي سگريٽ. ارشاد کي ارشاد کي ڪر. ڪنڌ مٿي ڪر نه ڪنڌ مٿي ڪر. اي الله. اي الله مين مر جاؤنگا دلتا ري. آهي اڌڙ خاصخيلي ڪامريڊ ۽ هن جو چوڻ آهي ته جيستائين مان مير مرتضيٰ جو تصوير نه ڏسندو آهيان مون کي رات جو گهر ۾ ننڊ نه ايندي آهي ۽ هن اهو به ٻڌايو ته مان آهيان غريب پر جيسيتائين مان مرغي سان مان نه کائيندس تيستائين مون کي مزو نه ايندو مان ٻي ڀاڄي نه کائيندو آهيان ۽ هن چيو ته مان صرف سگريٽ پيئندو آهيان پنهنجي زندگي گذاريندو آهيان ۽ مير مرتضيٰ ڀٽي صاحب سان هن جي تمام گهڻي محبت آهي اڄ به هن حق ۽ سچ ۽ محبت جو نعرو هنيو آهي جيئي مير مرتضيٰ ڀٽو جي.